داشت بہ کناں، تعلیم ءِ نیمگا چارگ بی، اے حوالہ تو آہاں چے وڑیں سر و سوجے کناں؟ جی۔ بچار دشتی صاحب، اگر خدائے کوئی 2، 3، 4، 5 ماہ پشت کپتا، بلوچستان ءِ تہا اگر یک جوانیں قابلیں زانتکاریں فہمیں لیڈرشپ ءِ ہات، آ ہم شہ مخلوق ءِ کمک و تعاون ءِ سببا۔ جی۔ باید انت بلوچستان ءِ تہا کہ بلوچستان ءِ چما 34، 33 ڈسٹرکٹ انت، اے دراہیں ڈسٹرکٹانی تہا نہ ایوک ڈسٹرکٹ ءِ سطح بلکہ تحصیل ءِ سطح مئے ہرچی کہ ہائی اسکول استاں، جی۔ مئے گورنمنٹ ہائی اسکولاناں ٹیکنیکل اسکولانی تہا تبدیل کنگ بہ بی۔ اسکول ہم بہ باں۔ ہاں۔ آئی ہواری ءَ پجی ءَ کہ است انت، اے کہ است انت ٹیکنیکل ٹریننگ، ووکیشنل، انچو کہ بی بی شمائلہ گپے جت، باز جوانیں تجویزے داتے کہ Chinese language, English language, Arabic language. پچے مروچی باندا دنیا ءِ تہا ہیومن ریسورس کہ است انت صرف دستہ نہ انت۔ دستہ نہ۔ اگر تو دستہ کارا زانے بلے تو لینگویج نہ زانے تو دگہ ملک ءَ شت نہ کنے، دگہ ملک ءِ مردم ترا زرت نہ کنت۔ جی۔ ترا بازیں مینولز انت، کتاب انت، مشینری انت، میکینکس انت، انٹرنیٹ انت، اے درائینانی استعمال و درائین جوانیں زبان کہ استیں، انگریزی آیاں یا چائنیز آیاں یا فرینچ آیاں، ہاں۔ یا عربی آیاں۔ تو گپ ایش انت کہ اگر بلوچستان ءِ تہا 5 سال ءِ، 10 سال ءِ کرش پروگرامے بہ بی کہ آئی تہا بلوچستان ءِ تہا پچے من ہر جاگہ ہمے گپا را جتا اور اے ثابت ہم روچی بئیگ ءَ انت، گیس ہلاس بی، سور ہلاس بی، زر ہلاس بی، ماہی ہلاس بئیگ ءَ انت، آل ہلاس بوتا۔ ہاں۔ اگر بلوچستان ءِ تہا یک قدرت ءَ وسیلہ داتا، بلوچستان ءِ ڈگار انت، ہاں۔ و بلوچستان ءِ انسان انت، مردم انت، ہاں۔ ورنا انت، شہزادگ انت، اے معصومیں مئے زاگ انت، ہاں۔ کہ آوان وانگ ءِ اسکول نے۔ جی۔ اے مئے اصلی ریسورس انت، مئے سور، مئے زر، مئے چاندی، مئے ہیرے، مئے جواہرات، مئے ہاؤکیں اوبادگ ورنائیں زاگ انت۔ جی۔ ایشانی خاطر یک انچیں پروگرامے جوڑ کنگ بہ بی کہ مئے اسکول باز ٹیکنیکلی کہ استیں۔ پچے تو اگر بگوشے من صرف پولی ٹیکنیک جوڑ کنیں ڈسٹرکٹ ءِ سطح، جی۔ 34 ڈسٹرکٹ انگت تو کور کرت نہ کنگے۔ جی۔ تو ہر گس ءِ تہا کہ استیں ٹیکنیکل نالج ءَ علم ءَ بدے، انٹرنیٹ ءَ بلوچستان ءِ ڈسٹرکٹ ڈسٹرکٹانی تہا، دیہاتانی تہا انسانی حقوق ءَ بزان، انچو کہ آپ و گیس و بجلی خیر متنگی، ہاں۔ نیم بلوچستان ءَ را نے، ہاں۔ لیکن انچو تو انٹرنیٹ ہم مفت بکن تاکہ مخلوق ءِ کہ استیں ہما کہ صلاحیت استاں، آوانی تہا اضافہ بہ بی۔ اے یک چیزے ہست کہ ما کوشش کرت کناں، گڑا بلوچستان ءِ تہا انچو کہ بازیں یک تحفظے، انچو کہ تو گوشتے کہ دلگرانی مخلوق ءِ تہا ہست کہ بلوچستان ءِ تہا بوت کن ڈیموگرافک چینجز بہ۔ جی۔ تو آئی را داشت ہمے وڑا ما کرت کناں کہ ما وت وترا تیار بکناں۔ جی۔ دومی گپ ایش انت کہ مئے ڈگارے سک قیمتی انت، ہاں۔ چاہے ہزیرہ علاقہ بہ بی، گوادر بہ بی، پسنی بہ بی، اورماڑہ بہ بی، مروچی نہ باندا ایشی قدر بی۔ ہاں۔ اور اے علاقانی تہا بلوچستان ءِ ایدگہ دمگ بہ باں۔ ایدگہ دمگ بہ باں، کوئٹہ بہ بی، ہر جاگہ بہ بی۔ مثلاً مئے پس و پیرکاں وتی ڈگار ءَ را ارزشے داشتہ۔ جی۔ لنگڑی، بے وسی، لاگری، ڈکال، ہر وڑیں حالاتاں تہا وتی ڈگارش بہا نہ کرتہ۔ جی۔ تو ما دستبندی کنین کہ اگر کسے بلوچ کہ وترا گوشی، ہاں۔ بلوچ ءِ روایت رواج ہمیش انت کہ بلوچ ءَ دو چیز داشتہ۔ جی۔ وتی نام، وتی نپاد، وتی ڈگار۔ ہاں۔ تو اے چیزانا کہ استیں شمارا داری، نان نپاد منا آئی کوچگ، ہاں۔ آئی ہلک، اے نہیں کہ میں تو اے چیزانی تہا مئے گزارش ایش انت کہ آ گڑا ما قومانی، دگہ قومانی مقابلہ واسطہ تیار ہم با، او ترا بہتر ہم کرت کناں۔ اے بچار مخلوق وت کرت نہ کن۔ دشتی صاحب، یک گپے من ترا گوشی، ما مخلوق ءَ قصوروار نہ کنین۔ ہاں۔ باز مردم گوشن کہ جی بلوچ یا بلوچستان ءِ مردم کہ است انت، آ سست انت، کاہل انت۔ من گوشین ایشی تمام تر ذمہ داری کہ است انت بلوچستان ءِ تہا آؤکیں انکا وقت ءِ حکومت ءَ۔ جی۔ حکومت اگر منصوبہ بندی کرت مکن، ہاں۔ حکومت اگر یک ویژن ءِ پلان ءِ نیست لیڈرشپ ءَ را، تو شاہ قوم ءَ گڑا تو انکس گلگ کرت نہ کنے۔ تا بلوچستان ءَ باندا کہ است انت یک جوانیں پلان ءِ بدے، ہاں۔ مڈل ایسٹ باز مزنیں پما کہ است انت یک امپلائمنٹ ءِ باسکٹ ءِ۔ ہاں۔ مطلب باز ما مردم وتی مردم نوکری دات کرت کناں۔ مروچی ما ایشاں مردم مڈل ایسٹ ءَ دیم دات نہ کناں، پچے کہ مئے مردم نوں ٹیکنیکل نہ، جی۔ نوں دست ءِ کار نے، جی۔ نوں دماغ ءِ کار ایں، نوں علم ءِ کار ایں، ٹیکنالوجی ءِ کار ایں، کمپیوٹر ءِ کار ایں، دستانی لنکوکانی کار ایں، جی۔ پیش ءَ بیل کلنگ جنگی ءِ کپت۔ ایشی تہ قصوروار کہ استیں لیڈرشپ انت۔ جی۔ تو بلوچستان ءِ تہ اگر تعلیم یافتہ ایں، زانتکار ایں، سرپد ایں، اور من دستبندی ءَ کنیں چہ مخلوق ءَ۔ جی۔ کہ آ باید انت وقتے کہ بلوچستان ءِ تہ، چونکہ شاہوانی صاحب یک سوالے ہم کو، ہاں۔ آ ایش ات کہ جی الیکشن آئے گا، شما تیاری کنگ ءَ۔ یقیناً ما جمہوری مردم آں، ہاں۔ سیاسی مردم آں، مئے واہگ ہمیش انت کہ خداوند تبارک تعالی مارا موقع بداں۔ انسان مزنیں دراجیں عمرے نہ انت زندگی، کسے را 5، 10 سال دگہ زندگ بوتن، ما پرے قوم ءِ خاطر ءَ یک انچیں کارے بکناں، جی۔ تاں آؤکیں 50، 100 سالا مئے قوم ءِ ورنا، مئے قوم ءِ ماس، مئے براس، مئے گوار، مئے زاگ، مئے مخلوق، مئے علاقہ ءِ مردم دگرے دیما شرمندگ مہ باں۔ جی۔ دگہ سیالیں قومانی برابر آرگ ءِ خاطرا مزنیں قربانی یے لوٹیت۔ او اے کمٹمنٹ باید انت بلوچستان ءِ ہر لیڈرشپ ءِ تہ بہ بی۔ جی۔ مارا بلوچستان ءَ را یک لانگ ٹرم، جی۔ مثلاً پہ دراج مدت یک پالیسی دیگی کپی، گڑا بلوچستان شرے عذاب و دلدرا درات کنت، بلوچستان اے قابل بی کہ سی پیک ءَ شہ ہم فائدہ بزوری، بلوچستان اے قابل بی کہ اے مڈل ایسٹ ءِ تہا کہ امپلائمنٹ ءِ کہ اپرچونیٹیز آئیگا انت، دگہ ملکانی تہا اگر آئیگا انت یا مئے جندے ملکا پیدا بوگا انت، شیشان ہم فائدہ زرت کنت۔ جی، باز جوان۔ واقعی لازمی ایشانی توکا ہیومن ریسورس ءَ دیما برگ۔ اور بالخصوص چونکہ بگٹی صاحب ایک گپے جت، ہاں۔ ایشانی مسئلہ ہم انتہائی سنجیدہ مسئلہ ہے۔ من دزبندی کنی کسے کہ اگر گندگا ہیں پی پی ایل ءِ نمائندہ انت، پرچہ اے ٹائم ءَ بلوچستان گورنمنٹ ءِ باز بلاہیں شیئر پی پی ایل ءِ تہا است۔ ہاں۔ اے کہ اے پی پی ایل کہ بلوچستان حکومت ءَ را رست، ما 2003، 2004 ءَ بلوچستان کمیٹی ءِ بار اتوں، اے مئے پروپوزلانی سبب ءَ، لیکن پدا ما ہمے گوشین کہ قصور مروچی آ مردمانی نہ انت کہ 50 روچیں ہڑتال ءَ نشتگ۔ ہاں۔ قصور ہما مردمانی انت کہ آوان بلوچستان ءِ تہا وقتے کہ پی پی ایل مارا رست، ما پدا ہما ٹائم ہم پراپرلی نیگوشیٹ کرت نہ کو۔ مزدورانی حق ءِ بارہ ءَ، ایشانی زاگانی حق ءِ بارہ ءَ کہ ہر کس کہ ایشانی زاگ کہ پس کہ ریٹائر بوتگ یا مرتگ آوانی زاگانی، تو ڈیرہ بگٹی تو بچار تنیگہ یک پولی ٹیکنیک ءَ شہ محروم انت۔ جی۔ 52 ءَ گیں گیس دراتا۔ جی۔ ہیومن ریسورس چون ڈیولپ بی؟ جی۔ تو اے بازیں تکلیف دہیں صورتحال ہے۔ اور اگر بلوچستان ءِ تہا یک قوم دوستیں، وطن دوستیں، عوام دوستیں حکومت ءِ ہات، اے منی خیال مسئلہ چوٹیں گرانیں نہ انت۔ جی۔ اے